السلام علیکم پیارے دوستو، میں صدیق بلوچ، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل سرائیکی فنکار۔ پیارے دوستو، اڄ ماشاءاللہ جمعہ دا ݙینہہ ہے، اچھا ݙینہہ ہے۔ اے ہفتے دے، مطلب ہفتے دے ݙینہہ دے وچوں ہک جیڑھا جمعے والا ݙینہہ ہے، اے بادشاہ ݙینہہ ہے، اچھا ݙینہہ ہے اور سردار ݙینہہ ہے جمعے والا ݙینہہ۔ تو ماشاءاللہ اچھا ݙینہہ ہے۔ تیاری کیتی ٻیٹھے سے کہ اڄ ویندے پئے سے اساں جامع مسجد، اتھاں ختمہ قرآن نماز ادا کرݨ واسطے۔ تے ہݨ تیاری کر کے اتھوں ویندے پئے سے، اڳوں لیندے سے اساں اپݨا دوست شاہنواز شانی، جیڑھا سرائیکی شانی سرائیکی یوٹیوب چینل ہے، اور اڳوں لیندے سے، ویندے سے نماز پڑھݨ، جمعہ نماز ادا۔ تے ہݨ شانی کوں لا کے ویندوں، شانی دی دکان تے کوں لا کے ویسوں، نماز پڑھسوں، نماز ادا کر کے ولا ولسوں۔ تساں ذرا ویڈیو دے نال رہسو، ویڈیو ݙیکھسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ پیارے دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے او ویڈیو تھی ڳئی سٹارٹ، ویڈیو شروع تھی ڳئی ہے۔ اور تہاکوں ݙکھلیسوں، مسجد وی ݙکھلیسوں، اساں دوستاں دے نال وی ملویسوں۔ ویڈیو اڄ زبردست اور مزیدار تھیوݨ والی ہے، ٻہوں ہی مزیدار۔ پتہ نہیں کیا کیا تھیوݨ والی ہے ویڈیو دے وچ۔ تساں ویڈیو اینڈ تک ݙیکھسو، ویڈیو ݙیکھسو، ویڈیو دے وچ رہسو، ویڈیو واچ کریسو اور لائک کمنٹ وی کریسو۔ اللہ کریسے کہ اڄ دی ویڈیو تہاکوں ٻہوں پسند آوسی۔ تے کوشش ایہا ہوندی ہے کہ نویں نویں ویڈیو بݨاؤں، اوندے چ مزیدار چیزاں ݙکھاؤں، تہاکوں ویڈیو پسند آوے، تساں انجوائے کرو، تہاݙے واسطے ہی محنت کریندے سے۔ پیارے دوستو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ ہݨ اساں ویندے پئے ہیں، شانی کوں لا کے سدھا نماز پڑھݨ ویسوں، اور تساں اینڈ تک ویڈیو ݙیکھسو، رہسو ساݙے نال۔ اللہ تعالیٰ تساں سارے دوستاں کوں خوش رکھے، تساں سلامت رہو، تساں ساݙے پیارے بھرا، سڄݨ ہیوے، دوست ہیوے، عزیز ہیوے، تے ویڈیو کوں اینڈ تک ݙیکھو۔ پیارے دوستو، اساں فائنلی پہنچ چکے سے جامع مسجد، اور اتھاں نماز جیڑھا نا ادا تھیندی کھڑی ہے، تے اساں ماشاءاللہ نماز پڑھدے سے۔ کافی سارے لوگ ہن جیڑھے نماز پڑھݨ آئے پئن، اتھاں نماز پڑھدے پئن۔ جامع مسجد فاطمہ ٹاؤن دے وچ ٻہوں ہی ماشاءاللہ خوبصورت مسجد ہے، اور اتھاں کافی سارے لوگ جیڑھے نا اندر نماز پڑھدن، ادا کریندن نماز، اور اتھاں پنج وقت نماز ادا تھیندی ہے ماشاءاللہ۔ تے کافی لوگ، چھوٹے چھوٹے بچے وی آ کے نماز پڑھدن، اور پڑھݨا وی چاہیدا ہے۔ اساں سارے تے نماز فرض ہے، پنج وقت نماز فرض ہے، پڑھݨا چاہیدا ہے، اور جمعہ نماز تے بالکل ہی قضا نہیں کرݨا چاہیدا، نماز پڑھݨا چاہیدا ہے۔ اساں پہنچ چکے سے، اتھاں لوگ ہݨ نماز پڑھ کے کجھ نکھتے ویندن، کجھ پڑھیندن۔ السلام علیکم دوستو، اڄ جمعہ دا ݙینہہ ہے ماشاءاللہ، جامع مسجد آئے کھڑے سے، نماز ادا کر گھدی سے۔ تے ساݙا یار شانی پتہ نہیں کتھے ہے، اے مسجد ہے اتھائیں۔ اتھاں نماز ادا کیتے، سارے دوست نماز ادا کر گھدی ہے۔ ماشاءاللہ بہت سکون ملے۔ تے ہݨ اساں اپݨے دوست کوں ڳولیندے ودے سے، شانی کوں پتہ نہیں کتھے ہے، اوندا انتظار ہے۔ موٹر سائیکل سٹارٹ کیتی کھڑے سے، ݙیہدے سے شانی ہے کتھاں، ونڄدے سے اڳوں۔ تے شانی کوں ڳولیندے ودے سے، شانی کوں نہیں ملیا، ماما مل ڳئے، ماما صابر خان، اے وی ماشاءاللہ یوٹیوبر ہے۔ اللہ تعالیٰ ایکوں خوش رکھے۔ ماما ٹھیک ہی بیٹھے؟ الحمدللہ، خیر ہے۔ اڄ الحمدللہ۔ ماما، اڄ توں تاں مبارک نے، اتنا سارے مسجد فاطمہ ٹاؤن پہنچ ڳئے، کیویں کیویں؟ بس اساں آکھیا تہاݙی ملاقات ہی کروں۔ ہاں، ملاقات تھیوݨی ہے۔ ٻیا ٹھیک ہی ماما، فٹ ہے؟ الحمدللہ۔ کم کیویں چلدا پیا؟ ٹھیک، الحمدللہ۔ فٹ ہے۔ سارے دوستو کیا پیغام ݙیسیں؟ سپورٹ کرن یا نہ کرن؟ ہاں، سپورٹ یار، سپورٹ فل کرو یار، تہاݙے واسطے محنت کریندے ہیں، سارا کجھ کریندے ہیں، سپورٹ فل کیتی کرو، سبسکرائب کیتا کرو چینل کوں۔ مہربانی۔ اور پوری ویڈیو واچ کیتی کرو۔ شکریہ۔ یار، اے ہے یار، تیکوں گھنٹہ تھی ڳئے میں تیکوں ڳولیندا ودا ہمی۔ میں تیکوں ڳولیندا ودا۔ میں تیکوں ڳولیندا ڳولیندا تاں ٻاہر نکل آیا۔ ادھر دیکھیے، اوپر کیا ہے؟ کتھاں؟ اوپر، اوپر، کیمرہ گھماؤ اتھاں۔ پرو؟ ہاں۔ کیا ہے؟ اوندے وچ ڳولیندا ودا ہمی۔ اچھا، ایندے وچ، اے لنک دے وچ میں ہݨ سردی وچ پیندا کہنا ہمی۔ دوستو، نماز پڑھ کے میں جوں ہی نکتا راشا، میں آکھیا شانی کتھے ہے، میں اتھاں اے وچ ڳولیندا رہ ڳیا مسجد وچ، شانی ٻاہر نکل آئے۔ ہݨ نہیں کوں ݙٹھے میں۔ بندہ، میں تیکوں سیم نالے ڳولیندا ودا ہمی، میں آکھیا شاید کندرے لوگ گئے۔ ݙیکھو دوستو، اے سیم نالہ ہے، پر اے آہدے توں اتھے سیم نالے آؤسیں۔ یار، میں سیم نالے سردی ہے، جتھاں ونڄ کے میں ڈھاوݨا تے کہنا، اتھاں سارا کچرے والا پاݨی ہے۔ ڳولیندے ڳولیندے ہݨ ایکوں ہݨ ٻاہر ݙٹھے میں، اتھاں ویڈیو بݨیندا کھڑا ہے۔ تے ہݨ ویندے پئے سے کوئی چاہ پاݨی ونڄ پیندے سے ایندے کولوں، اور فاطمہ ٹاؤن ݙے ویندے پئے سے۔ تے دوستو، نماز ادا کر گھدی سے، بہت سکون ملے۔ تے دوستو، فائنلی اساں ہݨ شانی خان دی دکان تے پہنچ چکے سے، لیکن اے کنجوسیت کیتی ٻیٹھے، پکوڑے میں کہ کھوا تے پکوڑے نمی کھویندا، بھکھ لڳی پئی زور دی۔ ہݨ پکوڑے منگویندے سے، پکوڑے تے مزے ٹیسٹ ݙیساں تاں ہک داݨا ہی کہنا، میں ہک پکوڑا کھادی نا، میں پلیٹ بھنوا سٹیساں روڈ دے اتے۔ تے اے آہدے ولا چا، توں سخی وی۔ میں پہلے آکھیا کھواویں تاں کہ نہیں کھویندا۔ میں کہندا توں کنجوس ہی، توں سخی وی ݙیکھاں۔ ہݨ ہک پکوڑا ہی نہ کھاوݨ ݙیساں ایکوں میں۔ چاہ پلیسیں، چاہ پلیسیں تاں آکھے۔ چاہ میں پلیساں۔ ہاں، چاہ پلیسیں، لیکن پکوڑے میں ایکوں کھاوݨ نہ ݙیساں دوستو۔ پکوڑے کلھے کھا ویساں، بھکھ لڳی ودی ہے زور دی، پکوڑے آ ڳئے۔ کھان وچ چاچا، اے ٻے توں کو آکھ نہ ݙے، اے پکوڑے ابے گھن ہے۔ ایسے کنے ابے چاتی ہے، چنڳے چنڳے۔ بہت چنڳے پکوڑے ݙے۔ ایہو پکوڑے کھا کے سوں دوستو۔ ولا، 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 کیا کرسوں؟ ولا چاہ پیسوں۔ چاہ پیوݨ دے بعد پچھے کیا نام ہے؟ شہراز۔ شہراز خان ٻیٹھے۔ کیندا پتر ہے؟ شاہ نواز۔ کتنا بھرا ہے؟ چار۔ پڑھدا پئے؟ ہاں۔ کتویں؟ نرسری۔ نرسری۔ او وݙا بھرا؟ چوتھی۔ چوتھی ہے؟ ہاں۔ تے دوستو، امید ہے کہ اڄ والی ویڈیو تہاکوں پسند ہوسی، ٻہوں پسند ہوسی۔ لائک کمنٹ کرو یار، شانی کوں کریندے پئے وے، اونکوں کمنٹ کیتی پئے وے، ساکوں کمنٹ نہیں کریندے یار۔ سارے دوست کمنٹ کرو۔ شانی گنجا سامݨے ٻیٹھے پکوڑے نہیں کھویندا، میں پکوڑے کھویساں۔ کمنٹ لازمی کرائے اور ویڈیو کوں جتنا پوری واچ ویڈیو کرو اور سبسکرائب بھی لازمی کرو۔ کوئی دوست اگر میرے یوٹیوب چینل تے نواں ہووے تو میرے چینل کوں سبسکرائب لازمی کرے۔ اللہ تعالیٰ تساں سارے دوستوں کوں خوش رکھے، سلامت رہو۔ ملسوں نیکسٹ کوئی اچھی اچھی ویڈیو تے، اچھی ٹاپک تے نکلیسوں تہاکوں اچھی ویڈیو۔ فی الحال اللہ حافظ۔